تو نظامی مارکیٹ تونسہ شریف، ہر قسم دی ورائٹی، زنانہ، مردانہ، کراچی دی ورائٹی منگسو، فیصل آباد دی، لاہور دی، سیزن ہے شادی دا، دولہے سوٹ، دلہن دا سوٹ گھنو، وزٹ کرو، ریٹ مناسب ہوسی۔ اے بہت سارے پرنٹ کھڑے ہیں تے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جناب دا نام سائیں؟ حمید۔ حمید خان، اونر ہے دکان دا۔ دوستو، اساں مکمل تفصیل گھنسوں، انہیں زبانی سنسوں۔ محترم، پہلے موبائل نمبر کا۔ 0322۔ اچھا۔ 8644726۔ کیڑی کیڑی ورائٹی ہے سائیں؟ سر، ساڈے کول فیصل آباد، جی، لاہور، لاہور۔ کراچی اور کچھ ورائٹیاں ملتان دی۔ نارمل سوٹ کتنا دا ہے؟ نارمل سوٹ مردانہ سر 1000 روپے۔ اچھا۔ اور لیڈیز 1100 روپے۔ 1100۔ اے ہن اے دلہن دا سوٹ سائیں، سارے انہاں دا کیا ریٹ ہے نارمل؟ سر، نارمل 4500۔ اچھا، چار۔ جی۔ اچھا۔ باقی 7500 تک ہے۔ 7500۔ یہ مارکیٹ میں 11000، 13000۔ اے کتھوں دی ورائٹی ہے؟ یہ سر لاہور دی۔ لاہور دی۔ تے کراچی دے کیڑا کپڑا ہے؟ کراچی دے سر یہ مردانہ۔ یہ مردانہ کراچی ہے؟ جی ہاں، کراچی۔ کراچی the normal کیا ریٹ ہے کراچی دا؟ کراچی سر نارمل ٹھیک ہے نا؟ کراچی میں 1600۔ 1600۔ نہ، 1600 کنے سٹارٹ ہے، 3200 تک۔ دکان the timing کیڑی ہے؟ ٹائمنگ سر صبح 7:30 تے گھن کے شام 8 بجے۔ 8 بجے۔ ریٹ مناسب ہوسی؟ ریٹ مناسب ہوسی انشاءاللہ۔ دوستو، ریٹ ہول سیل ریٹ ہوسی، تونسے وچ گارنٹی ہوسی۔ کم، سب تو کم ریٹ ہوسی۔ ہر قسم دے پرنٹ موجود ہر قسم۔ ہر قسم دے پرنٹ موجود ہے۔ لیڈیز نظام موجود ہے۔ مارکیٹ ہے، سو پٹھان والی مارکیٹ ہے۔ اے لیڈیز سوٹ بھی ہیں، زنانہ، مردانہ، بلوچکی سوٹ بھی مل ویسے۔ بلوچکی سوٹ بھی مل ویسے۔ اچھا، اے ہن لون دا موسم کوئی نہیں۔ جی۔ سیزن وچ لون بھی مکویں دا ہے۔ لون سر کے ساڈے کول لون موجود ہے۔ اگر ہن لوگ لون گھنن، بالکل۔ تاں سستی مطلب مل سی لوگ۔ بالکل، ڈسکاؤنٹ آفر لگی پئی ہے سر۔ اچھا۔ 2300 دا سوٹ وچیندے سن، او ہن 1800 دا سر۔ ہول سیل بھی ہے پئی وچ؟ جی، ہول سیل۔ ہول سیل بھی ہے سائیں۔ اے دکان دا اونر ہے دوستو، زبانی سنی، اساں تفصیل تو ݙتی ویندے۔ تے رابطہ نمبر مکمل ولا اساں جلے ویڈیو لیسوں، ولا تفصیل اساں پوسٹ لکھسوں۔ وزٹ کریسو، اگر ریٹ مناسب ہوسی تساں بالکل چیز گھنسو، تے تہاڈا وزٹ لازمی ہے۔ سر۔ وزٹ کریسن سائیں تساں ریٹ صحیح ݙیسو۔ انشاءاللہ۔ بلوچی چادراں، بلوچی چادراں، دوپٹے مل ویسن۔ اوکے سر۔